السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في القناة ديالي ومرحبا بكم في هاد لا فيديو جديدة. Bonjour tout le monde et bienvenue dans ma chaîne, bienvenue dans cette nouvelle vidéo, j'espère que vous allez bien. اليوم في هذا الفيديو غادي نعطيكم اكثر الكلمات والجمل اللي كنستخدموها في المحادثات ديالنا اليوميه في اللغه الفرنسيه. بيان سور غتبعوا معايا الفيديو، غنوريكم طريقه النطق ديالها وامتى خصنا نستعملوا هاد العبارات ولا هاد الجمل، وغادي نشرحها لكم مزيان. الا كنتو جداد في القناه ديالي ما تنساوش ديروا لي اشتراك. ونبداو باول عباره اللي هي j'apprends le français. أتعلم الفرنسية. j'apprends le français. هاد الكلمة ولا هاد الجملة كنقولوها لشي شخص باش نبينو ليه بلي حنا كنتعلموا اللغة الفرنسية، ولا غنقولوها لبزاف ديال الاشخاص. j'apprends le français. أتعلم اللغة الفرنسية. إلا كنت كنتعلم لغة أخرى من غير الفرنسية غنقول j'apprends l'anglais مثلا، j'apprends l'arabe مثلا. دونك غادي نعوض لو فرونسي باي لغه انا كنتعلمها. والعباره الثانيه je suis débutant. je suis débutant. انا مبتدئ. فإلا كنت فتاة غنقول je suis débutante. je suis débutante. انا مبتدئه. معنى ديالها انني في طور تعلم شيء من الأشياء، يا إما لغة يا إما هواية يا إما مهنة. سنقول أنا مبتدئ je suis débutant ou bien je suis débutante. فإلا كانت فتاة أو مؤنث كنزيدو e à la fin. je suis débutante. أنا مبتدئة. Je parle un peu français. Je parle un peu français. أنا أتكلم قليلا الفرنسية. Je parle un peu français. كما سبق وقلت لكم يمكن لي نعوض فرونسي بأي لغة أنا بغيت نتكلم بها. يمكن لي نقول je parle un peu anglais. أنا أتكلم قليلا الإنجليزية. Je parle un peu espagnol. أنا أتكلم قليلا الإسبانية. Je parle un peu français. Peux-tu me corriger s'il te plaît? Peux-tu me corriger s'il te plaît? يمكنك التصحيح لي من فضلك. Peux-tu me corriger s'il te plaît? فهنا كنطلب من الشخص أنه يصحح لي الأخطاء ديالي. Peux-tu me corriger s'il te plaît? واش يمكن لك تصحيح لي من فضلك؟ Peux-tu me corriger s'il te plaît? Peux-tu m'expliquer en arabe? هل يمكن أن توضح لي بالعربية؟ Peux-tu m'expliquer en arabe? واش يمكن لك توضح لي بالعربية؟ Peux-tu m'expliquer en arabe? واش يمكن لك توضح لي ولا تشرح لي باللغة العربية؟ كما قلت لكم يمكن لي نعوض العربية بأي لغة بغيت. Peux-tu m'expliquer en français? Peux-tu m'expliquer en anglais? Peux-tu m'expliquer en arabe? هل يمكن أن توضح لي بالعربية؟ أو هل يمكن أن تشرح لي بالعربية؟ العبارة الموالية c'est juste. صحيح. C'est juste.
صحيح. فهنا إلا كان الجواب ديال شي شخص صحيح كنقول ليه سي جوست، صحيح. Qu'est-ce que ça veut dire? Qu'est-ce que ça veut dire? ماذا يعني؟ Qu'est-ce que ça veut dire? فهنا كنطرح السؤال باش نسول على المعنى ديال شيء ما. Qu'est-ce que ça veut dire? شي هضره ما فهمتهاش ولا شي كلام ما فهمتوش غنسول على المعنى ديالو. Qu'est-ce que ça veut dire? As-tu le temps de parler avec moi? As-tu le temps de parler avec moi? هل لديك الوقت للحديث معي؟ As-tu le temps de parler avec moi? هنا كنسول الشخص واش عنده الوقت يتكلم معايا. As-tu le temps de parler avec moi? Le temps هو الوقت. As-tu le temps de parler avec moi? هل لديك الوقت للحديث معي؟ Peux-tu m'aider à apprendre le français? Peux-tu m'aider à apprendre le français? هل يمكنك مساعدتي في تعلم اللغة الفرنسية؟ Peux-tu m'aider à apprendre le français؟ هنا كنطلب مساعدة من شخص ما أنه يساعدني أنني نتكلم اللغة الفرنسية. Peux-tu m'aider à apprendre le français؟ واش يمكن لك تساعدني نتعلم اللغة الفرنسية؟ Peux-tu m'aider؟ هل يمكنك مساعدتي à apprendre le français من أجل تعلم اللغة الفرنسية. نقولوها كاملة. Peux-tu m'aider à apprendre le français؟ يمكن لي نعوض le français بأي لغة أنا بغيت نتعلمها. Peux-tu m'aider à apprendre l'espagnol؟ Pouvez-vous répéter s'il vous plaît? Pouvez-vous répéter s'il vous plaît? يمكنك التكرار من فضلك؟ شي حاجة ما فهمتهاش مزيان غادي نطلب من داك الشخص اللي كيهضر أنه يعاودها. Pouvez-vous répéter s'il vous plaît? يمكنك التكرار من فضلك؟ Pouvez-vous هل يمكنك répéter هي التكرار و s'il vous plaît عبارة تنقولوها باش نطلبوا بشكل لطيف واحد الشيء من شي شخص. Pouvez-vous répéter s'il vous plaît؟ الفيديو ديالي وصل للنهايه ديالو. كنشكركم على الانتباه ديالكم. ميرسي بور فوتر اتونسيون. ما تنساوش ديروا لي اشتراك، خليو لي جيم الفيديو الا عجبكم. كنتمنى تكونوا استفدتوا. غنتسنى التعليقات ديالكم. اللي عندكم مشاكل في اللغه الفرنسيه انا غندير لكم فيديوهات جداد باش تعلموا هذه اللغه لانها لغه سهله جدا غتوليو تهضروا بها ان شاء الله بطلاقه وغادي تعلموا لها بكل سهوله. au revoir et à bientôt.